مستونگ ءِ دمگ لکپاس ٹنل ءَ مزدا گاڑی ءِ اناگت ءَ آس چست بوتگ، چریشی سبب ءَ ٹنل ءَ ہرچ وڑی ٹریفک ءِ واستہ عارضی وڑ ءَ بند کنگ بوتگ۔ ویل ءَ پد ٹنل ءِ دوئیں نیمگ ءَ گاڑیانی مزنیں قطار لگتگ اور ٹریفک ءِ روانی اثرمند بوتگ۔ کوئٹہ ءَ حکومت بلوچستان ءَ پولیس شہدائے کول ءِ واستہ 1 کروڑ کلدار ءَ چہ گیش کنان ءَ 1 کروڑ 25 لکھ کلدار کنگ ءِ فیصلہ کتگ۔ معاون وزیر اعلیٰ بلوچستان برائے اطلاعات و سیاسی امور شاہد رند ءِ ردا وزیر اعلیٰ میر سرفراز بگٹی ءَ نظرثانی ءِ واستہ سمری لوٹ کتگ۔ حب ءِ دمگ گڈانی ءِ ساحل ءِ سرا پکنک کنوکیں یک فیملی ءِ پنچ چک دریا ءَ ڈوبتگ انت۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ انت کہ اثرمندیں دمگ حب رند مارکیٹ ءِ جاہمنند گوشگ بوگ ءَ انت۔ کوئٹہ ءِ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ گیشتر اضلاع ءَ موسم گرم ءُ ہشک بوگ ءِ گمان انت، بلے کوئٹہ، بارکھان، ڈیرہ بگٹی، نصیر آباد ءُ خضدار ءَ ہور ءِ پیشگوئی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 38، کلات ءَ 33، زیارت ءَ 26 ءُ سوب ءَ 31 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ سیالکوٹ ءَ وزیر دفاع خواجہ محمد آصف ءَ گوشتگ کہ پاکستان ءَ دھکا دئیگ ءَ گوں ہر چیز چلیت۔ سیاستدان ءُ انتظامیہ ءَ ہوری ءَ کار کنگی۔ سیالکوٹ ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ آئی ءَ گوشتگ کہ رنگ روڈ ءِ اولی مرحلہ ءَ زوت کار بندات کنگ بیت۔ گران نہادی ءِ آماچیں مہلوک ءِ سرا گیشیں بار لڈگ بوتگ۔ سیالکوٹ ءَ 1600 کلدار ءِ آرت ءِ تھیلہ 1900 کلدار ءَ بہا زورگ بوگ ءَ انت، جبکہ تندور مالکان ءَ نان ءِ نہاد 5 کلدار ءَ گیشی کتگ۔ پٹرولیم مصنوعات ءِ یکشلہ نہاد ءِ گیشی ءَ پد شہداد کوٹ ءِ مہلوک ءَ گوشتگ کہ موجودہ حکومت ءِ کارکردگی ءَ چہ دل رنج انت۔ یک نیمگ ءَ نیزکاری، دومی نیمگ ءَ گران نہادی ءَ مہلوک ءِ زند جنجال جوڑ کتگ۔ ڈیزل ءِ نہاداں گیشی ءَ پد ٹرانسپورٹرزاں باڑہ گیشی جار جتگ۔ پاکستان منی مزدا گڈز ٹرانسپورٹ ءَ مزدا گاڑی ءِ باڑہ 10 درسد گیشی جار جتگ، جبکہ پاکستان گڈز ٹرانسپورٹ ءِ نیمگ ءَ چہ گڈز ٹرانسپورٹ ءِ باڑہ 15 درسد گیشی جار جتگ۔ جتائیں ملک ءِ درقانونی وڑا مقیم افغان باشندہ ءِ ہلاف کاروائی ءَ تیزی کنگ بوتگ۔ بنشون ءِ ردا 71 درقانونی تارکین وطن دزگیر کنگ بوتگ انت۔ آئی تہا بازیں افغان باشندہ ہم ہوار انت۔ ایران ءَ اقوام متحدہ سلامتی کونسل ءَ چہ امریکہ ءِ مبینہ ارش زوت دارگ ءِ لوٹ کتگ۔ اقوام متحدہ ءِ ایرانی مندوب امیر سعید ایرانی ءَ نمدی ءَ ہرمزگان ءِ جنوبی صوبہ ءِ پل، ریلوے اسٹیشن، رہائشی دمگاں ارش ءِ تفصیلات بیان کنان ءَ آئی ءَ اقوام متحدہ ءِ چارٹر ءِ خلاف ورزی قرار داتگ۔ سوات ءَ کلام ءَ گلیشیئر کپگ ءَ چہ ہپت مردم بیران بوتگ۔ ریسکیو حکام ءِ ردا کلام ءِ دمگ ملتان ءَ اے ویل پیش اتکگ۔ ریسکیو حکام ءِ ردا ہال رسگ ءَ گوں ریسکیو آپریشن بندات کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ مفاہمتی کوشست ءِ نتیجگ ءَ حکومت بلوچستان ءُ دھرنا کمیٹی ءِ نیام ءَ مذاکرات سوبمند بوتگ انت۔ دوئیں فریقانی نیام ءَ تحریری معاہدہ طے کنگ بوتگ۔ کوئٹہ ءَ دھرنا کمیٹی شہدائے کول ءُ حکومتی وفد ءِ نیام ءَ مذاکرات سوبمند بوتگ انت، چہ ایشی ءَ پد جتائیں سیاسی رہشوناں اے پیشرفت ءِ خیر مقدم کتگ۔ عوامی نیشنل پارٹی بلوچستان ءِ صوبائی صدر اصغر خان اچکزئی ءَ گوشتگ کہ بازیں روچ ءِ نندانک ءَ پد مروچی وشی ءِ روچ انت۔ مذاکرات سرجم بوتگ انت، نوں دراہیں سیاسی گل ءُ ہمگرنچیں ادارہانی اصل امتحان معاہدہ ءِ سرا مؤثر عملدرآمد یقینی جوڑ کنگ بیت۔ شہدائے زیارت کول ءُ حکومتی ڈل ءِ میان ءَ مذاکرات ءِ سوبمندی ءَ پد دھرنا ءِ اختتامی دعا کنگ بوتگ۔ مروچی بیگاہ ءِ 4 بجہ ایوب اسٹیڈیم کوئٹہ ءَ شہدائے اجتماعی نماز جنازہ ادا کنگ بیت۔ حکومت بلوچستان ءُ دھرنا کمیٹی ءِ نیام ءَ طے بوھوکیں معاہدہ ءِ سرا زوت عمل درآمد ءِ آغاز کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ کڈنی ءِ سرا ضلع زیارت ءَ ناشرکارانی ہلاف جان نذرانہ پیش کنوکیں شہدائے نام ءِ سرا پولیس اسٹیشن، تعلیمی ادارہ ءُ جان سلامتی مراکز منسوخ کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ کوئٹہ ءَ کوئلہ پھاٹک چوک ءِ نام بدل کنان ءَ شہدائے زیارت چوک ایر کنگ بوتگ۔ میٹروپولیٹن کارپوریشن ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں جارانک ءِ رد ءَ نام ءِ بدلی ءِ فیصلہ زوت وڑ ءَ نافذ العمل کنگ بیت۔ سوئی ساؤدرن گیس ءِ سینئر جنرل منیجر مدنی صدیقی ءَ بلوچستان ءِ تر ءُ تاب کنگ ءَ پد حیدرآباد ءَ سر بوتگ ءُ بلوچستان ءِ مہلوک ءِ واستہ مہر، نیکیں واہشات درشان کتگ۔ اے نیام ءَ وش نیوز ءَ منفرد، مقبول ءُ مزنیں نیوز چینل قرار داتگ ءُ وش نیوز ءِ صحافتی خدمات ساڑتگ۔ جعفر آباد ءَ نہر ءِ آپ ءِ کمی ءِ ہلاف ءَ ڈیرہ اللہ یار زیرو پوائنٹ ءَ برجاہیں ننداک محکمہ اپگریڈیشن، ضلعی انتظامیہ ءُ مظاہرین ءِ میان ءَ سوبمندیں مذاکرات ءَ پد ہلاس کنگ بوتگ۔ مذاکرات ءَ ڈپٹی کمشنر جعفر آباد خالد خان، محکمہ اپگریڈیشن حکام ءُ مظاہرین ءِ سروکی کنوکیں رکن بلوچستان اسمبلی ءِ انجینئر عبدالمجید بادینی ءَ شرکت کتگ۔ مذاکرات ءِ نیام ءَ اے گپ ءِ سرا دل یکینی دئیگ بوتگ کہ آؤکیں سئے روچانی تہا جعفر آباد ءِ دوئیں نہراناں آپ ءِ سپلائی کنگ بیت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ حکم ءِ سرا کچمانگی ءِ دمگ ءِ درگت ءَ ریونیو ءُ اراضی ءِ دیرینہ جیڑہ ءِ حل ءِ واستہ اعلیٰ سطحی کمیٹی جوڑ کنگ بوتگ۔ سروزیر اینڈ جنرل ایڈمنسٹریشن ڈیپارٹمنٹ ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں نوٹیفکیشن ءِ رد ءَ کمیٹی ءِ قیام کچمانگی ءِ ریونیو معاملات ءِ تفصیلی جائزہ زورگ، آہانی گیش ءُ گیواری ءِ واستہ سفارشانی جوڑ کنگ ءِ غرض ءَ عمل آرگ بوتگ۔ سانگڑ ءِ پیرومل تھانہ ءِ حد کنڈیاری ءِ دمگ کھٹپاڑہ ءَ تیرگواری ءِ یک ویل ءَ 20 سالہ حاملہ زالبول بیران بوتگ، جبکہ آئی ءِ پت ءُ مات ٹپیگ بوتگ انت۔ ٹپیگ بوتگیں مردماں طبی امداد ءِ ہاترا اسپتال ءَ رسینگ بوتگ۔ پولیس ءِ قول ءِ ردا بیران بوتگیں زالبول ءِ پجار خوشبو چانڈیو ءِ نام ءَ بوتگ۔ وفاقی حکومت ءَ آؤکیں سئے روچ ءِ واستہ پٹرولیم مصنوعات ءِ نہادانی تہا گیشی کتگ۔ ایشی ءِ نوٹیفکیشن ہم شنگ کتگ۔ نوٹیفکیشن ءِ ردا پٹرول ءِ نہاد 5 کلدار 44 پیسہ یک لیٹرے گیشی کنگ بوتگ۔ گیشی ءَ پد نوکیں نہاد 316.15 کلدار یک لیٹرے ایر کنگ بوتگ۔ آل پاکستان پٹرول پمپ اونرز ایسوسی ایشن ءَ حکومت ءِ انوگیں پٹرولیم پرائس ڈی ریگولیشن پالیسی رد کنگ ءَ پد زہرشانی کنگ ءِ جار جتگ۔ ایسوسی ایشن ءِ چیئرمین نعمان علی بٹ ءِ گوشگ انت کہ اگاں سرکار اے فیصلہ ءَ واتر نہ زوریت گڑا زہرشانی ءَ ابید دگہ ہچ راہ نیست۔ آہاں لوٹ کتگ کہ حکومت پالیسی ءِ سرا نظرثانی بہ کنت ءُ ایم ایزاں گوں نہاد ءِ ٹہینگ ءَ چہ پیسر دراہیں گرنچیں فریق اعتماد ءَ بزوریت۔